Ami alafu le ko fẹ́ kan fa info an fa le ko fẹ́ kan ba fo an ba le ko fẹ́ kan koro fo an koro le ko fẹ́ kan karamɔgɔ fo aliwa amina se baara in kun jɛyɔrɔ ma a bɛ n'a fɔ examen kelen trimestre kelen jaabi bɔra de amina se o yɔrɔ de ma sisan ala k'an kɛ basiliw na nin baara in daminɛna aranjaba kalo kɔnɔ ɲina mɔgɔ dɔ de bɔra dɔw bɔra fɔ frontière la dɔw bɔra Bamakɔ bɔra Mali fan caman fɛ u ka denbayaw bilalen kɔfɛ ka na fara ɲɔgɔn kan zawiya in kɔrɔ yan san o san nin kalo tile 14 n ye kuranɛ kalan kɛ kuranɛ kalan min daminɛ don min na daminɛ ko fɔlɔ ma n'a bɛ mara a tɛ tɛmɛ mɔgɔ 3 kan siga t'a la mɔgɔ 3 bi an bɛ don min na ko bi dama cayara dɔɔnin u mana foyi kama k'a daminɛ aranjaba kalo kana bila fo sunkalo tile 20 ni kɔ k'u denw to yen k'u musow to yen ka jɛ nafolo kɔ ka n'u sigi du in kɔnɔ yan kabini su 4 heures kabini 3 heures u bɛ wuli fo ka taa tile bi wala ka kuranɛ kan an bɛ foli k'olu fana na wallahi o n'a ka kan ka dugawu fana k'u ye u fana ale b'u ka dugawu k'an ye ni ala sɔnna ma o foli tɛmɛnen kɔfɛ o kalankɛ in bɛɛ kun ye mun ye nin di barika bɛ se ka don a la cogo di jama min a kɔnɔ jama mɔgɔ bɛ se ka ɲɛ cogo di jamana in yɛrɛ bɛ se ka suma cogo di kabila in yɛrɛ bɛ se ka suma cogo di kuranɛ siɲɛ kelen kalankɛlaw b'a dɔn a siɲɛ kelen baraji maa tɛ se k'o hakɛ yɛrɛ fɔ ayi maa tɛ se nka u ye min k'a la a bɛ taa fɔ 300 ni caman na siɲɛ 300 ani kɔ alikuranɛ jiginni na o bɔlen kɔfɛ kuranɛ doodonɲɛw de b'a kɔrɔ dusukun de b'a la jɔyɔrɔ de b'a la o b'a la dɛ o jɔyɔrɔ muru b'a dɔn dɔw b'a la u ye 300 ni 600 de kɛ o la dɔw b'a la fana u ye 400 de sɔrɔ olu la o kɔfɛ fana dɔw ye 400 dɔɔnin asafurulaw 1 million ni kɔ o de b'a kɔnɔ latifu fana 1 million ni kɔ de b'a kɔnɔ ala ne tɛ ala wele tɔgɔ dɔn k'an ma tɛmɛ yɔrɔ min fɛ ka se bi ma ne yɛrɛ ni mɔgɔw kama ne ni jamana in kama ne ni diɲɛ yɛrɛ de kama ala e tɛ ɲinɛ maa kɔ o la mana se o kun jɛra an bɛɛ ka kan ka ŋaniyaw siri ayi siga t'a la an bɛna dugawu kɛ n'an kɔrɔw ka diɲɛ ye a tɛ an bɛna dugawu kɛ n'an karamɔgɔw ka diɲɛ ye a tɛ an bɛna dugawu kɛ n'an faw ka diɲɛ ye a tɛ an bɛna dugawu kɛ kira minnu tɛmɛna olu y'a kɛ cogo min na an bɛna dugawu kɛ a tɛ wa dugawu min na kala fana a tɛ nabi ɲuman tɛ yen min tɛmɛna n'an ta tɛna se u ka dugawu ma sisan ayi nabi ɲuman tɛmɛnen dɔw ye dugawu olu kelen-kelen tun ye dugawu mun kala dɛ ne bɛna o nabi ɲuman bɛɛ de ta fara ɲɔgɔn kan k'a kalan ne ni aw ye an ka hakili sigi an bɛɛ lajɛlen k'an ka ŋaniya siri ne tɛ se ala de bɛ se ala ka foli kɛ jamakulu min nana ka foli k'a bɛɛ la cɛ n'a muso ala ka ne n'a bɛɛ mago ɲɛ yarabi ala ka ne n'a bɛɛ mago ɲɛ yarabi yarabi ala k'o k'an kɔrɔ barika kama yarabi ala k'o k'an karamɔgɔ barika kama yarabi ala k'o kɛ an ba barika kama yarabi ala k'o kɛ an fa barika kama yarabi yarabi an taamana ye ka taa ɲɛ da alikaba kan o tɔgɔ 7 bonya yarabi ala ka k'o kama yarabi sɔgɔli marwa 7 yarabi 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 an ye madina sigi min kɛ tile 8 a tɛ yarabi ala ka k'o kama yarabi yarabi ala ka kɛ hukukuru kama yarabi yarabi ala ka kɛ zamzam yɔrɔ kama yarabi ala k'o k'a ka ala ya bonya kama yarabi tan ni 3 min tɛmɛna ala ka hukukuru bonya kama yarabi dole la ɲɔgɔn kɔsɔn yarabi salim an bɛna dugawu kɛ ayiwa a ye ŋaniya siri dɛ bisimilahi rahmani rahim amin alhamdulilahi rabbil alamin amin الرحمن الرحيم amin مالك يوم الدين amin إياك نعبد وإياك نستعين amin اهدنا الصراط المستقيم amin صراط الذين أنعمت عليهم amin غير المغضوب عليهم ولا الضالين amin اللهم صل على سيدنا محمد amin الفاتح لما خلق amin والخاتم لما سبق amin ناصر الحق بالحق amin والآله إلى صراطك المستقيم amin وعلى آله حق قدره ومقداره العظيم amin
بسم الله الرحمن الرحيم آمين وسم سم تم تم مراسل مراسل آمين أشمات أشمات آمين سلامة سمات آمين بارك سران دوبي قدوس بارك آمين وقدمة ياهي آمين وياهي آمين ونعمة آمين زيانه آمين سلسلة آمين أو سامي آمين وقلد وسامي آمين براسمي آمين فلحمت آمين ياهي آمين ياهي آمين وبارك آمين نور آمين درجلت آمين شملك آمين شملك آمين أنت شملك آمين خيطلا آمين طاهي آمين ياسين آمين يا عليم آمين ياسين آمين يمي آمين أي آمين شي آمين كاف آمين هي آمين أي آمين شي آمين ساد آمين ألف لام آمين ألف لام ر آمين ألف لام الله لا إله إلا هو آمين هو آمين يا هادي اللهم إني أشهد لك الحمد لله لا إله إلا أنت الحناني المناني المناني بعد السماوات والأرض وزر الجلال والإكرام أشهد لك وبحق هذه إلى السماء الكبيرة والظاهرات وعظمتها عندك وبها عبدك ونبيك ورسولك محمد صلى الله عليه وسلم وبأحسن وتسلم على سيدنا محمد صلى الله عليه وسلم وتبي هذه الجميع ملائكة من الجن والإنس والملائكة والروحانيات والظالمين وكل من كلمة وهجوني من ظلم ظالمين ومتواردين وأبهل وأسيني وأقول وأكفر وكملة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء يوم بناها والنار مطاها والنفس ما سواها واليوم بها وجودها وتجلاها وتفلاها وتزلاها وتركها وتزاها عذاب السمود وتجلاها اسم ماذا أصلها وقال الله رسول الله هذا الله وفيها وبدموه وقروها ودمنا عليم الربون بزمين وساها والله يتاب يقضاها متتهة ياهي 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 الله أكبر الله أكبر الله أكبر أجيب لي جبريل والرسيا بإذن ربهم كل أمر سلام هي قامت إلى فجر أجيب لي لم ينتهي صاحب الميزان لك سم يرجونا من هذا يرجونا ماله من فاد أجيب لي كان زرافيل صاحب السور أيضا رجا يسور وتأتونا أفو أجل واستبيع الحمد لله واستغفره إنه كان توابا أجيبني يا سعيد عبد الجبال وبهذه أسماء الله عليكم أين تائرون بين السماء والأرض أين متأسم يا صعبين أين أركين على الفيل أين أراسي إلى أربعة أجيب لي يا تمتمين واقدون يا كسوهرة وأنت يا كلام وأنا يا مزار أجيب لي همتم صاحب القرآن ذهبي بحضرتي ألف لبي ألفي إذا مثل ماء إذا قدتي أجاني من عرفتها أجيب يا كرانكم وأكياركم وجنودكم وبيأتاني قدائي ورجائي هذه حاجاتي ومن أسمي لجيسون ورنام ولا سلم كل من تلومني يمسكنا لا ولينا ولا كرينا محمد صلى الله عليه وسلم آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب
رب العالمين. آمين. الرحمن الرحيم. آمين. مالك يوم الدين. آمين. إياك نعبد وإياك نستعين. آمين. اهدنا الصراط آمين. المستقيم. آمين. صراط الذين آمين. أنعمت عليهم آمين. غير المغضوب آمين. عليهم ولا الضالين. آمين. اللهم صل آمين. على سيدنا محمد آمين. والفاتح لما خلق آمين. والخاتم لما سبق آمين. ناصر الحق آمين. وبالحق آمين. والهادي آمين. إلى صراطك آمين. المستقيم آمين. وعلى آله آمين. حق قدره آمين. ومقداره آمين. العظيم. آمين. اللهم آمين. يا شربا آمين. يا الله آمين. يا الله آمين. يا الله آمين. يا واحد آمين. يا فرد آمين. يا صمد آمين. يا وهاب آمين. يا لطيف آمين. يا قريب آمين. كل شيء آمين. ويرجو آمين. كل شيء آمين. يرزقني آمين. يا الله آمين. أمانة سيدنا آمين. أمر بمر سيدي بإذن يا الله آمين آمين دعوته آمين. بالله آمين. على الله آمين. يرزقها ويعلم آمين. مستقرها آمين. ومستودعها آمين. وكل في كتابه آمين. آمين. اللهم آمين. إني أسألك آمين. يا الله آمين. يا الله آمين. يا الله آمين. يا واحد آمين. يا فرد آمين. يا صمد آمين. يا وهاب آمين. يا لطيف آمين. يا غالب آمين. كل شيء آمين. ويرزق آمين. كل شيء آمين. يرزقني آمين. يا الله آمين. كما رزقت آمين. عمر آمين. ابن الخطاب آمين. يرزقني يا الله آمين. إن الله آمين. يرزق آمين. ما يشاء آمين. بغير حساب. آمين. اللهم أمين أسألك آمين. يا الله آمين. يا الله آمين. يا الله آمين. يا واحد آمين. يا فرد آمين. يا صمد آمين. يا وهاب آمين. يا لطيف آمين. يا غالب آمين. كل شيء آمين. ويرزق آمين. كل شيء آمين. يرزقني آمين. يا الله آمين. كما رزقت آمين. عثمان آمين. والعافان آمين. يرزقني آمين. يا الله آمين. إن هذا آمين. يرزقني آمين. ما له آمين. من أفعال. آمين. اللهم آمين. إني آمين. أسألك آمين. يا الله آمين. يا الله آمين. يا الله آمين. يا واحد آمين. يا واحد آمين. يا فرد آمين. يا صمد آمين. يا وهاب آمين. يا لطيف آمين. يا قالب كل شيء آمين. ويهدي كل شيء آمين. يهدي يا الله كما رزقت آمين. أمير ابن كتابي رضي الله عنه أجمعين يهديني يا الله نصر من الله آمين. وفتح قريب آمين. وبشر المؤمنين آمين. اللهم آمين. إني أشهد آمين. يا الله آمين. يا الله آمين. يا الله آمين. يا واحد آمين. يا فرد آمين. يا صمد آمين. يا وهاب آمين. يا لطيف آمين. يا قالب آمين. وكل شيء آمين. ويرزق آمين. كل شيء آمين. يرزقني آمين. يا الله آمين. كما رزقت آمين. محمد رسول الله صلى الله عليه وسلم. آمين يرزقني يا الله آمين. يرزقنا الله آمين. يرزق السلام آمين. بالله آمين. خير على زينا آمين. اللهم آمين. إني أسألك آمين. يا الله آمين. يا الله آمين. يا الله آمين. يا واحد آمين. يا فرد آمين. يا صمد آمين. يا وهاب آمين. يا لطيف آمين. يا قالب كل شيء آمين. ويرزق كل شيء آمين. يرزقني يا الله آمين. كما رزقت آمين. عيسى آمين. عليه السلام آمين. يرزقني يا الله آمين. وفي السماء آمين. يرزقكم آمين. وما توعدون آمين. وما في السماء آمين. والأرض آمين. إنه آمين. لحق آمين. مثل ما لكم آمين. تنطقون آمين. اللهم إني أسألك آمين. يا الله آمين. يا الله آمين. يا الله آمين. يا واحد آمين. يا فرد آمين. يا صمد آمين. يا وهاب آمين. يا لطيف آمين. يا قالب آمين. كل شيء آمين. ويرزق كل شيء آمين. يرزقني يا الله آمين. كما رزقت آمين. داود آمين. عليه السلام آمين. يرزقني يا الله آمين. إليه ليسود الكلم آمين. طيبا آمين. وعمل صالحا آمين. يرفعه آمين. اللهم آمين. إني أسألك آمين. يا الله آمين. يا الله آمين. يا الله آمين. يا واحد يا فرد آمين. يا صمد آمين. يا وهاب آمين. يا لطيف آمين. يا قالب كل شيء آمين. ويرزق كل شيء آمين. يرزقني يا الله آمين. كما رزقت آمين. يحيى آمين. عليه السلام آمين. يرزقني يا الله آمين. إن الله آمين. الذي آمين. هو الذي آمين. هو المسلمين آمين. اللهم آمين. إني أسألك آمين. يا الله آمين. يا الله آمين. يا الله آمين. يا وحيد آمين. يا فرد آمين. يا صمد آمين. يا وهاب آمين. يا لطيف آمين. يا قالب كل شيء آمين. ويرزق كل شيء آمين. يرزقني الله آمين. كما رزقت آمين. يوسف آمين. عليه السلام آمين. يرزقني الله آمين. اللهم ربنا آمين. أنزل علينا آمين. مائدة آمين. من السماء آمين. تكون لنا آمين. جل ولينا آمين. وآخرنا آمين. وآية آمين. منك آمين. وارزقنا آمين. وأنت خير آمين. الرازقين آمين. اللهم إني أسألك آمين. يا الله آمين. يا الله آمين. يا الله آمين. يا واحد آمين. يا فرد آمين. يا صمد آمين. يا وهاب آمين. يا لطيف آمين. يا قالب كل شيء آمين. ويرزق كل شيء آمين. يرزقني يا الله
كما رزقت موسى عليه السلام ارزقني الله قل اللهم المالك الملك وتؤتي الملك من تشاء وتعز الملك من تشاء وتعز من تشاء وتعز من تشاء وتعز من تشاء وبيدك الخير انك على كل شيء قدير تولج الليل في نهاره وتولج النهار في ليله وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب اللهم اني اسال يا الله يا الله يا الله يا واحد يا فرد يا صمد يا وهاب يا لطيف يا خالق كل شيء ويرزق كل شيء يا الله ورزقنا نوح عليه السلام يا الله وقل يجمع بيننا ربنا ويفضل بيننا وبالحق وهو الفتح العليم اللهم اني اسال يا الله يا الله يا الله يا واحد يا فرد يا صمد يا وهاب يا لطيف يا خالق كل شيء ويرزق كل شيء يرزقني الله كما رزق سليمان عليه السلام يرزقني الله وقل يا بشر يرزق ما يشاء ومن عبده هكذا وما بقي من شيء وهو يقدر وهو خير الرازقين اللهم اني اسال يا الله يا الله يا واحد يا فرد يا صمد يا وهاب يا لطيف يا خالق كل شيء ويرزق كل شيء يرزقني الله كما رزق ابراهيم عليه السلام يا الله ان الله هو انت وزيقات المتين ان الله هو انت وزيقات المتين ان الله هو انت وزيقات المتين اللهم اني اشهد يا الله يا الله يا الله يا واحد يا فرد يا صمد يا وهاب يا لطيف يا خالق كل شيء ويرزق كل شيء يرزقني الله كما رزق ابو الرحمن ابن هو يرزقني الله يا ربنا علم لنا خيرا من هذا يا ربنا امين اللهم اني اشهد يا الله يا الله يا الله يا واحد يا فرد يا صمد يا وهاب يا لطيف يا خالق كل شيء ويرزق كل شيء الله كما رزق عيسى عليه السلام الله عيسى عليه السلام الله وقل من ان الله خير من الله ومن الجاد والله طاهر على سيدنا اللهم اني اشهد يا الله يا الله يا الله يا واحد يا واحد يا فرد يا صمد يا وهاب يا لطيف يا خالق كل شيء ويرزق كل شيء يرزقني الله كما رزق فاطمة يا رسول الله صلى الله عليه وسلم امين على الله يجعله مخرجا ويرزقه ومن حيث لا يحتسب ومن يتوكل على الله فحسبه ان الله بالغ امره وقد جعل الله لكل شيء قدرا قلوبه قوم الله والذين امنوا اشهدوا بالله ولما اريناهم وكبرناهم واتينا ايديهم وقال حسن الله انهم هذا من هذا اللهم لقد كريم امين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين اللهم صل على سيدنا محمد الفاتح ما قلها والغاية ما سبقها نصر الحق بالحق والهادي الى صراطك المستقيم وعلى اله حق قدره ومقداره والعزيم وصلى سبحان ربك رب العزة عما يصفون وصلى وسلام على المرسلين والحمد لله رب العالمين. امين الحمد لله رب العالمين. Ziyara kun ye an fa ye n'o y'an ka seko ye n'o y'an ka ɲɛmɔgɔ ye n'o de y'an bolo minɛ k'an don kuranɛ kalanw na n'o de ye dɔnni taasira yira n na ale de fatula. Ale fatulen kɔfɛ an bɛ don min na ko 2010 ka na bila 2026 san 16 ala y'a latigɛ diɲɛ san o san nin seli kalo in tile 14 kalandenw bɛ fara ɲɔgɔn kan sinjiw bɛ fara ɲɔgɔn kan an bɛ jɛ ka dugawu don ka ani bamatɔ kura n'a kɔrɔlenw bɛɛ an bɛ jɛ ka dugawu don k'u bɛɛ ye dugawu don ye k'a yira la k'a fɔ ko an hakili ma ɲinɛ aw kɔ nka se t'anw ye ka ji d'a ma se t'an ye ka ji dumuni di aw ma se min man ye o ye ka ala de wele aw ye aw de taara saya ye gundo min ma dɔn adamaden fɛ n'a tɛna dɔn anw fana fɛ saya ye dimi min ye n'anw tɛna se k'a kɔnɔko dɔn n'a ma dɔn adamaden fɛ o se min man ye o ye ka dugawu de ka a ye o de ye kana bɔ a tigi ye karisa minɛ taa bu ye o ye ziyara de ye hali ɲɛnamaw ka wuli ka taa karamɔgɔ fɛ yen ka taa bɔ a ye o ye ziyara de ye n'i taara a dugawu don ni cɛsiri o bɛ e yɛrɛ de bolo sisan n'Ala sɔnna inshallah. Bon misali min b'an bolo ka ɲɛsin o ma jamakulu in bɛɛ lajɛlen o ye foli de ye
o foli belebeleba de dan tɛ foli min na Ala dɔrɔn de bɛ se k'u sara misaliya an nana i b'a sɔrɔ ni jamakulu in caman bɛ na kamana gan b'i kan degun b'i kan dɔw bɛ na Ala ko ni Alakira ko in de kosɔn ani silamɛya in ani n yɛrɛ laban ko bɛna kɛ cogo di caman bɛ na o de kama n'an bɛna dugawu dɔ cɛkɔrɔba in ye a n'a bɔnnaw ye o la foli m'an bolo o la u bɛna hami minɛ dɛ anw tɛ se dɛ Ala de bɛ se Ala k'a dilan ka tila ka foli kɛ u ɲuman nana cogo min na basi m'u sɔrɔ u ɲuman ka se ka segin ka s'u ka so ka sɔrɔ foyi m'u sɔrɔ o de y'an ka foli ye u ka laɲini ye mun ye an nana dugawu min kalan dugawu in ka minɛ ne masa mun fatura n'o y'an ka seko ye n'o y'an ka ɲɛmɔgɔ ye n'o y'an ka kutubu ye n'o y'an ka walijukɛ ye n'o y'an ka dɔnnibaaba ye n'o fatura dugawu min na kɛ Ala ka dugawu minɛ olu minnu kana mɔgɔw fatura fana Ala k'a hinɛ s'u bɛɛ ma minnu fana dama fatu ni gɛlɛya de b'u kan Ala k'o gɛlɛya wuli min mago bɛ hɛrɛ ko la Ala k'u ka hɛrɛ nɔgɔya bana bɛ minnu fana na Ala k'o bana wuli tɔɔrɔ bɛ minnu na Ala k'o tɔɔrɔ wuli degun bɛ minnu ka so Ala k'o degun wuli min mago bɛ hɛrɛ de fana na Ala ka hɛrɛ ji di olu kan bon alihamudulilayi rabbil alamin an bɛ Ala fo k'Ala barikada jamana in a bɛ degun kɔnɔ i y'a fɔ cogo min a bɛ degun kɔnɔ nka degun wulibaa ye Ala dɔrɔn de ye nka min bɛ ne bolo ka ɲɛsin jamanadenw ma o ye an ka bɛn mɔgɔ bɛnnen ko kɔnɔkulu jɛlen de bɛ bin fɔ bɛn so de bɛ yen nka bɛnbaliya so jɔlen o tɛ yen bɛnbaliya jamana jɔlen o tɛ yen o la an ka jɛ an ka don da kelen fɛ an ka bɔ da kelen fɛ ka tila k'a ɲini jamana marabaaw fɛ n'o y'an ka jamanatigiw ye u k'a lajɛ u ka mɔgɔw lamɛn n'u ye mɔgɔw bɛɛ lamɛn lamɛnni kɔfɛ u kana mɔgɔw minɛ u ka kawale u k'u sigi ka jate bɔ a kan an bɛ se ka bɛn cogo min na u fana k'o ɲini olu mun y'an ɲɛmɔgɔ ye n'olu ma bɛn ɲɛmɔgɔ dama diinɛ ɲɛmɔgɔw faamaw n'olu dama ma taa da kelen fɛ a ka gɛlɛya k'a fɔ ko jamana bɛ ɲɛ dɛ i bɛ diinɛ mɔgɔ fɛn o fɛn ye jamana in kɔnɔ k'o ye ɲɛmɔgɔ dɔ ye i b'a sɔrɔ jamakulu dɔ de bɛ o kɔ i bɛ faama dɔ ye bi ko min bɛ ne jamakulu ta k'o tɛ yen olu fila ka se ka bɛn jamana in kan ne bɛ min ɲini o ye bɛn de ye bɛn de bɛ se ka nin gɛlɛya in wuli ka bɔ Mali kan bɛn de bɛ se ka du ja bɛn de bɛ se ka dugu ja bɛn de bɛ se ka jamana ja ka tila k'a ɲini faamaw hali bi u ka hinɛ fantanw na u k'u hakili to fantanw na olu faama dama n'olu tora ɲɛfɛla ten n'i b'i kɔfilɛ i kɔfɛ mɔgɔw la degun bɛ jamana in kɔnɔ dɛ nka an bɛ dugawu kɛ degun in wulibaa de ye Ala ye an bɛ dugawu kɛ olu ɲɛmɔgɔw fana tali fanga Ala k'a nɔgɔya u ye jamana in marali fanga Ala k'a nɔgɔya u ye jamana in lafiyali se Ala k'a d'u ma jamana in lafiyali se Ala k'a d'u ma jamana kɔnɔdenw an bɛ dugawu de kɛ gɛlɛya mun kan Ala ka gɛlɛya ninnu wuli Ala ka degun ninnu wuli du Ala ka duw suma Ala ka duguw suma Ala k'an ka maradenw Ala k'u k'an sago ye Ala k'u k'a ka Alaya bonya kama Ala k'o kɛ kira 313 bonya kama Ala k'o kɛ nabi ɲuman minnu tɛmɛna Ala k'a k'olu kama Mali ye jamanaba ye dɔnnibaaw tɛmɛna kɔnɔ waliyubaw olu tɛmɛna jamana min kɔnɔ fɔlɔ ni fitinɛw tun tɛ yen nka mun nana n'a ye bɛnbaliya de nana ni bɛn nin tun tɛ yen i ye silamɛ ye o i ye kiricɛn ye o i ye bolitigi ye o nin bɛɛ tun bɛ jamana in kɔnɔ a bɛɛ bɛ jɛ ka suko kɛ ɲɔgɔn a bɛɛ bɛ jɛ ka kɔɲɔko kɛ ɲɔgɔn fɛ a bɛɛ bɛ jɛ ka denkundi kɛ ɲɔgɔn fɛ gɛlɛya tɛ yen ka tila ka ni sinankunya ye aw b'anw de fɛ Mali la yan dɛ o tɛ jamana dɔw la o bɛɛ kun ye mun ye walasa an ka nisɔndiya ɲɔgɔn kɔrɔ an ka se ka kulo ni yɛlɛ kɛ o la hali bi ne bɛ min ɲini jamana marabagaw fɛ k'u kɔfilɛ jamanadenw na jamana faw fana k'a dɔn nin y'an ɲɛmɔgɔw ye an ka tugu ɲɔgɔn an ka ɲɔgɔn bonya diinɛmɔgɔw fana k'u hakili to faamaw la faamaw k'u hakili to diinɛmɔgɔw la ni min bɛ kɛ an ka ɲɔgɔn lamɛn n'an ye ɲɔgɔn lamɛn dɔrɔn baara bɛ ɲɛ nka n'an si tɛ si lamɛn e tɛ ne kɔnɔta dɔn i bɛ tɛmɛ yɔrɔnin dɔ kan i b'a sɔrɔ o y'a dilan yɔrɔ de ye jamana in dilan yɔrɔ i b'a sɔrɔ o y'a ye i bɛ tɛmɛ yɔrɔnin dɔ kan i b'a sɔrɔ o ye jamana in fitinɛ dasa yɔrɔ de ye i bɛ filɛli kɛ sanfɛ a bɛ se k'an ye dugawu min kɛ sisan bɛɛ de jamana in sigilen na a bɛ se ka dɔ bɛ yen i b'a sɔrɔ dugawu yɛrɛ minɛ o de kama wa i b'a sɔrɔ jamana in fana a bɛ se ka suma mɔgɔ dɔ kama anw ɲɛ t'o la yɛrɛ o nka n'an ye ɲɔgɔn lamɛn a dɔ la o bɛ ye Ala sɔnna Ala k'a ɲɛ ka d'an ma